الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة. हज़रत क़ारी अरशद साहब से दरख्वास्त करूँगा कि वो आएँ और अपनी सुरीली आवाज़ से हम तमाम सामईन को मुस्तफ़िज़ फरमाएँ। क़ारी अरशद साहब। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة. أيحسب الإنسان أن لن نجمع عظاما بلى قادرين على أن نسوي بنانا بل يريد الإنسان ليفجر أمامه لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة. أيحسب الإنسان ليفجر أمامه بلى قادرين على أن نسوي بنانا بل يريد الإنسان ليفجر أمامه يسأل أيان يوم القيامة فإذا
يقول الإنسان يومئذ أين المفر يقول الإنسان يومئذ أين المفر كلا لا وزر إلى ربك يومئذ المستقر ينبأ الإنسان يومئذ بما قدم وأخر ينبأ الإنسان يومئذ بما قدر وأخر صدق الله العظيم. मोहतरम, ये थे जनाब कारी अरशद साहब गोपालगंजवी, जो मिली जुली कैफियत के साथ तिलावत कलाम पाक फरमा रहे थे और ये पाकीजा मजलिस गुले गुलजार हो रही थी और जी चाह रहा था कि पढ़े जाओ कुरान पाक एक मखसूस लहजे में, पढ़े जाओ कुरान पाक एक मखसूस लहजे में, सफाई होती जाए कल्ब की हर एक लम्हे में।